نواصل درسنا إن شاء الله. طيب نواصل درسنا إن شاء الله في المقدمة الأجرومية. أخذنا بالأمس الكلام، تعريف الكلام لغة واصطلاحا، وكذلك أخذنا أقسام الكلام، أقسامه التي يتألف منها وليس أقسامه التي ينقسم إليها بعد تألفه وتركبه. ثلاثة قلنا إنها ثلاثة أقسام الكلام التي يتألف منها كم؟ ثلاثة: اسم وفعل وحرف. ثم ذكرنا علامات الاسم ووقفنا في علامات الفعل. الاسم تعرفه يا شباب، تعريف كتفلق اسم مالك في الاصطلاح كلمة دلت على معنى في نفسها مقترنة بأحد الأزمنة الثلاثة وضعا لالو. والفعل كلمة دلت على معنى في نفسها واقترن فعل مقترنة، يعني اسم غير مقترنة. الاسم كلمة دلت على معنى في نفسها غير مقترنة بأحد الأزمنة الثلاثة وضعا. والفعل كلمة دلت على معنى في نفسها واقترنت بأحد الأزمنة الثلاثة وضعا لالو. الحرف ما لا يصلح معه ودك لما تعال كلمة دلت على معنى في غيرها نوم يبالو ይሄን ትናንት ብለናል። ምልክት የስም ምልክቶችን ጠቅሰናል يا شباب: بالخفض والتنوين ودخول الالف واللام وحروف الخفض وحروف القسم እነዚህ ሁሉ የስም ምልክቶች ናቸው ብለን ከላም النحات ሊገኝ የሚችለው ከሶስት ነገሮች ነው ብለናል። ከሶስት ውጭ የለም ወይ ከስም እና ከፊዕል ከሐርፍ ከሶስቱም ሁሉ ሊገኝ ይችላል። من مجموعها لا من جميعها ይላል። ስለዚህ ስምን መጀመሪያ ለምን አመጣ፣ ፊዕልን ሁለተኛ ለምን አመጣ፣ ሐርፍን ለምን መጨረሻ አረገው፣ እሱን ሁሉ ትናንት ተነጋግረንበታል። درسنا اليوم عن علامات الفعل وإلى ما شاء الله. فعل በምን ይታወቃል ለሚለው صاحب الأجرومية من ይላሉ: والفعل يعرف بقد. فعل من حيث هو فعل መሆኑን ብቻ በማየት فعل መሆኑን ብቻ ግንዛቤ ውስጥ በማስገባት فعل ከሆነ በኋላ ማዲ ሙዳሪ አምር የሚባለውን ግምት ውስጥ ሳናስገባ فعل መሆኑን ብቻ ካየን የፊዕል ምልክቱ ምንድነው አለው? የመጀመሪያው በቀድ ይታወቃል። ምልክቱ ቀድ ናት ይላል። አሁን እዚህ ላይ ቀድ ስም ናት፣ ሐርፍ አይደለችም። ምክንያቱም የስምን ምልክት ስለተቀበለች። የስም ከስም ምልክቶች አንዱ ምንድነው ብለናል? ሐርፍ አልጀር ነው ብለናል። ቀድ ላይ ምን ገባበት? ባ ገባች። ባ የምትገባው ምን ላይ ነው ብለናል? ስም ላይ ነው። ስለዚህ ቀድ في كلام المؤلف او في كلام صاحب الأجرومية ሐርፍ አይደለች። ለፍዟ ስለተሻ ማዕናው ለተሻቹ ቀድ ስም ስለሆነ ባ አስገብቶ አመጣባ። ስለዚህ ፊዕል ማለት ቀድን የሚቀበል ነው አለ። ቀድን ልታስገባበት ከቻለ ፊዕል ነው ልንለው እንችላለን። طيب ቀድ علامة مشتركة بين الماضي والمضارع። ስለዚህ ነው ፊዕል ምልክቱ ቀድ ነው እንላለን ያልነው የፊዕሉን ማንነት ሳንወስን ፊዕል መሆኑን ብቻ ስናይ፣ ሐርፍ ስም አለመሆኑን ፊዕል መሆኑን ብቻ ካየን ለፊዕል ምልክት ማን ይሆነዋል? ቀድ ያልነው ለሱ። ይሄ علامة مشتركة بين الماضي والمضارع። ማዲም ላይ ትገባለይ፣ ሙዳሪዕም ላይ ትገባለይ። مسائل ለማብዛት باختصار ማለት ነው። ማዲ ላይ የገባችውን ማዕናዋን ለሁለት ያረጋታል፣ ሙዳሪዕም ላይ ከذلك የገባችው ለሁለት ያረጋታል። ስለዚህ ቀድ አራት ማዕና አላት ይላል። ወደ ውስጥ እንገባ፣ ሌላ ውስጥ ልንገባ እንችላለን። ማዲ ላይ ከገባ አንድ ማዕናዋ ተሕቂቅ ሊሆን ይችላል፣ ሌላው ሁለተኛው ማዕናዋ ተቅሪብ ይሆናል። ማዲ ላይ የምትገባ ቀድ ወይ ለተቅሪብ ናት ወይ ለተሕቂቅ። ሙዳሪዕ ላይ የምትገባ ደግሞ ወይ ለተቅሊል ናት ወይ ለተክሲር። ግልጽ ነው ሸባብ። ስለዚህ ቀድ
جاء زيد بتل برقط مطال لمالت ነው መጥቷል قد قامت الصلاه بتل ደግሞ حان وقت قيام ماضي ላይ ከገባች ቀድ تفيدنا اما التقريب واما التحقيق مضارع ላይ ከሆነች اما التقليل واما التكثير قد يجود الكريم بتل تفيدك التكثير قد يجود البخيل تفيدنا التقليل فقد 4 ሚሉት በዛ አይነት ከዚህ ተነስተው ሌላው የፊዕል ምልክት والسين በሲንም ይለያል وسوف سوف በመትለውም ይለያል እነዚህ علامتان مختصتان بالمضارع سينና سوف ማዲ ላይ ልታስገባው አትችልም አምር ላይም ሊገባ አይችልም سين سيقول السفهاء الى الله سبحانه وتعالى ስለዚህ سين የሙضارع ብቻ ልዩ ምልክት ናት ይላል سوفም كذلك የሙضارع ብቻ ምልክት ናት ማዲ ላይ ልትገባ አትችልም سوف يقوم الناس ስለዚህ علامه مشتركه قدين አግኝተናል علامه خاصه بالمضارع ማንን አገኘን ሁለት ሲንንና سوفን سين للتنفيس وسوف للتصويف ብለው ይፈስራሉ ተንፊስ ማለት አሁን ቶሎ ሳይቆም አይቀርም ማለት ነው ተንፊስ ማለት የሲንና የሰውፈ ሁላቸውም ለእስቲቅባል ያደርጉታል ሙዳሪዑን በሲን የሆነው በቅርብ ጊዜ ሳይሰራው አይቀርም ይሄን ነገር ሰውፈ ደግሞ ለተስዊፍ ነው ሶስት ፊደሎች ስለሆኑ ሰውፈ ሉጋት ብዙ አሏት ይባላል ሰው ፋውም ተጥሎ ሰው ይባላል ፋዋውም ተጥሎ ደግሞ ሰፍ ይባላል ዋዋ ደግሞ ተገልብጣ ሰይም ይባላል ይላሉ ومع هذا كله لا تسويفنات سوف ትንሽ ዘግየት ብሎ ነው የሚሰራው ለማለት طيب قد الحرفيه وتدخل على الماضي وتكون للتحقيق نحو قد قام زيد ويعربه وللتقريب نحو قد قامت الصلاه يرابنا متى فقام في الموضعين فعل لدخول قد عليه تدخل على المضارع وتكون للتقليل نحو قد يجود البخيل وتكون للتكثير نحو قد يجود الكريم قدم دالناچو معنى والسين يعني أن الفعل يتميز أيضا بالسين تختص بالمضارع انه سيقوم زيد وسوف اي ويتميز الفعل ايضا بسوف وتختص ايضا بالمضارع نحو سوف يقوم زيد فيقوم في المثالين فعل مضارع لدخول السين وسوف عليه والتنفيس معناه الزمن القريب والتصويف معناه الزمن البعيد الى سين لا تنفيس بلو يفسرنا سوف ደግሞ للتسويف لنا تنفيس ማለት በቅርብ ጊዜ ለማለት ነው تسويف ማለት ደግሞ ዘግይቶ زياده እንደነሚሉት المبنى تدل على زياده المعنى የሚባል قاعده አለ وان كانت القاعده ليست اضطراديا لكن يقولون هكذا عن ነገር حرف ከበዛ معناው ምን ይሆናል ይበዛል حرف ካነሰ معناው ያንሳል سيقوم ማለት እንግዲህ يقوم مضارع ነው مضارع اصل الوضع على الصحيح محتمل አድርገው ነው ያስቀመጡት للحال والاستقبال يقوم ማለት አሁን ቆሟል ቆሞ ነው ያለው ለማለት ይሆናል ወይ ደግሞ ይቆማል ወደፊት ለማለት ይሆናል ሲንና ሰውፈ ካልገቡበት ሲን ካስገባህበት ሲን ለምንድነው ይያልን ነው ለተንፊስ ከትንሽ ጊዜ በኋላ ይቆማል ማለት ሰውፈ يقوم ካልክ ደግሞ ብዙ ዘግይቶ ነው የሚቆመው ለማለት ነው ሙዳሪዕ ላይ የሚገቡት የሙዳሪዕ ልዩ ምልክቶች ናቸው ስለዚህ ቀድም ሆነ ሲንም ሆነ ሰውፈም ሆነ ምን ላይ አይገባ አሸው እስም ላይ ሊገባ ይችላል እስም ላይ አይገባም የፊዕል ልዩ ምልክቶች ናቸው ያልን ሌላው ከዘከረው የመጨረሻው የፊዕል ምልክት ወታኢ ተእኒሲ አሳኪነቲ ታ هنا ደግሞ ሙስነድ ኢለይሁ ፊዕሉን ድርጊቱን የሚፈጽመው
እንስት ነው ሴት ነው ለማለት የምትመራ ታአለች እሷም የፊዕል ምልክት ናት ይላል እቺ ደግሞ በማዲ ብቻ ነው የምትለይ አላማቱን ኻሰቱን بالماضي بماضي ነው ሙዳሪ ላይ አትገባ ሳኪና ሲል አስሉ ወضعها ሳኪና ነች ولا يضر تحركها لعارض ባላ ለሆነ ነገር መተሐረኳ አይደረረን ለምሳሌ قد قامت هند ብትል እንግዲህ አንድ ነገር ላይ ሁለት ምልክት ሊገኝ ይችላል አንድ ብቻ ሊገኝ ይችላል ብያለሁ ያሸበ قد قامت الصلاه አሁን ቃመት ስም ነው ፊዕል ነው ብትባል ምንድነው ትላለህ قد قامت الصلاه ፊዕል ነው እንላለን ለምን ከተባለ ቀድም አለችበት መጨረሻውም ላይ ታአለችበት ታአተን ስለዚህ ሁለት ምልክት ቢያገኝ ችግር የለውም አንድም ቢያገኝ ችግር የለውም ከዛም በላይ ቢያገኝ ችግር የለውም ወከዳሊከ ለይስ ስለዚህ አሁንኛ ምንለው ታአተኒት አስሏ ምንድነው ሳኪና ናት ብለናል ሊዓሪድ ብትተሐረክ لا يضر هذا كتاب አልተሰጣችሁ ምን ነጅሩ نعم هذا كتاب ያዩና መከታተል የሚሻለው ሰው ያዩማ ችግር ስለዚህ አይ በመሃል አይደለም ሁሉም መያዝ አለበት ዛሬ መጣል ነበር የተባለው እኮ መሰለኝ 40ንም አልተሰጣቸውም طيب على كل الاحوال قد قامت اصلا سكون ነው ምንለው لعارض بالتحرك ችግር የለውም ምክንያቱም قد قامت ስትላሁን ታይቱ ሳኪና ነች ከሷ በኋላ ደግሞ ምን አለ አላለች አልሸምስያ ሆና ነው ዛሂር ያልሆነች ስለዚህ ታይቱ ሳኪናት ዓለም ሳኪናት ለልትቃ ሳኪንን ሁለት ሳኪኖች ሲገኝ ሁለት ህግ ነው ያለ አንድ ህግ አንደኛው የሚጣልበት ቦታ አለ አንደኛው ሳኪን ይጣላል እዚህ ላይ ግን ህጉ አንደኛው ሳኪንን ይጣል ስለማይፈቅድ ህጉ አንደኛው ሳኪን ይተሐረካል ማንን ሐረክ ነው ታይቱ ተሐረከች በከስራ አስለ ተخلص ከስራ ስለሆነ ታይቱን በከስራ ሐረክንና ሁለት ሳኪን ከመገናኘት ዳል ለዚህ ተብላ መተሐረኳ ተአተኒስ መባልን አያት አይከለክላትም ከዛ አያወጣትምና ታኡተኒስ አሳኪና የፊዕል ምልክት ናት እንላለን ሙተሐሪካ ከሆነች አትሆን ሙተሐሪካ ከሆነች اسم ላይ ስለምትገባ አስሏ ሐረካው አስል ስለሆነ እነ ፋጢማ እነ ቃኢማ اسم ላይ ትገባለች ነው لتأنيث المسند إليه ብለን የቀየርነው ደግሞ لتأنيث الكلمة ከሆነ ሐርፍም ላይ ልትገባ ትችላለች እነ ሩበት እነ ثمت ይባላሉ ስለዚህ ተአተኒስ የምትባለው ፊዕሉን የሰራው ሙስነድ ኢለይሁ ሙአነስ ነው ማለትን የምትመራታ ማለት እንጂ ከሊማዋ ራሷ ምንድናት ማለት አይደለም ሙአነስ ናት ማለት አይደለም ያ ከሆነ ሐርፍም ላይ ልትገባ ስለምትችል طيب ስንት ምልክት አገኘን قد السين وسوف وتاء التأنيث الساكنة ስለዚህ ፊዕልን عرفنዋልም لغة فعل تتبالى كتطيق عرف الفعل لغة كتبالك مطلق الحدث عند ነገር ክስተት ስራ ማለት ነው ፊዕል ማለት በሉጋ በእስጢላሃቸው ፊዕል ማለት ምን ማለት ነው ከተባልክ ምንድነው ነው ያልነው አልፊዕል كلمة دلت على معنى في نفسها واقترنت مقترنة مالتم تشلال واقترنت مقترنة بأحد الأزمنة الثلاثة وضعا يقد ممطات አለበት ምክንያቱም ፊዕልን ሲያስቀምጡት እንደዚህ ነው በእስቲዕማል ግን ከዘመን የወጡ አፍዓሎች ስላሉ በእነሱ ባጠቃቀማቸው ፊዕል ሆኖ ሲያበቃ በዘመን ጋር ግንኙነት የሌላቸዋል እንደነ ለይሰ ለምሳሌ ለይሰ አሁን የሚጠቀማት ሐሊያን ለምንድነው ለነፊ فقط ባለፈው ጊዜ ማትባል በሙስተቅበልም በሐልም አትመራ እስምም ላይ ያንን ብለናል طيب ጊዜ ስለሌለን ዛሂር ነው እንግዲህ ምን ሄደ والحرف الى ሶስተኛው حرف ነው ማ
نكراتما بلو ነው የሚያርቡት ሸይኡን ልንል ነው ሸይኡን ሸይ ነው لا يصلح معه እሱ ጋር የማይስማማ ወይ የማይመቸው دليل الاسم يسم ملكت ولا دليل الفعل يفعلንም ملكت ስለዚህ አንዲት ከሊማ اذا عرضت لك ይላሉ ህግ ኩሊ ሲናገሩ ተቃላይ ህግ አንዲት ከሊማ አቀረቡልህና ስምናት فعلናት ተባልክ اول شيء ያስቀደመው ማንን ነው ስምን ስለሆነ تعرض عليها علامات الاسم የስም ምልክቶች አንድ አራት ወይ አምስት አምጥተናል ከነሱ አንዱን ታመጣላታል አልቀበል ካለ ከስም ምልክት ማንኛውንም ሁለተኛ ምንድነው የሚሆነው አማራጫችን የፊዕልን ምልክት እናቀርባለን እሱንም አልቀበል ካለች ትልቃየን ምን መሆኗን አወቅ የስም ከተቀበለ የስም ናት እንላታለን የስም አልተቀበለም የፊዕል ምልክት ስንሰጠው እሺ ብሎ ከተቀበለ ይሄ በእነሱ ህግ ነው አንተ ልታስገባበት ትችላለህ በእነሱ ህግ ማለታችን አሁን ያስገባሉ በአረቦቹ ራሱ አረብነን የሚሉት ባሁኑ በእኛ ጊዜ ማባእኩል ኢላህ ማበሽረብ ስለዚህ አሁን ምንን አስገባበት حرف الجر ገባበት አንተ ያእኩሉንና አኩሉንና አሽረቡን ስምነው ልንል እንችላለን እሱ ስላስገባበት አይባል ምክንያቱም በህጉ አይገባም ፊዕል ላይ ምን አይገባም حرف الجر አይገባም حرف الجر የምን ምልክት ነው ብለናል የስም ምልክት ነው ስለዚህ በእነሱ ህግ መሰረት የስምን ምልክት ከተቀበለ አንዲት ከሊማ ስምናት እንላለን ካልሆነ የፊዕልን ሰጣታለን የፊዕልን ከተቀበለች ፊዕልናት እንላታለን ሁለቱንም ካልተቀበለ ምን ሊሆን حرف ነው በእስቲቅራእና በተተቦ ከሶስት ውጭ የለም ስለዚህ حرف የሚባለው የስምንም ምልክት የሐርፍንም የፊዕልንም ምልክት ካልተቀበለ حرف ነው እንለዋለን دليل በሚለው ነው عباره ያደረጉት صاحب الجرميه علماء هذا الفن نحو ነው እየቀራን ያለነው لا يفرقون علامه برهان حجه دليل አራቱ ቃሎች አንድ ናቸው ትርጉማቸው ይላሉ በዚህኛው አሁን በመንቀራው ምን ሸባብ ምን አለ الدليل والبرهان والحجه والعلامه بمعنى አለዛ ሌላ ቦታ ከሄድን እኮ دليل ማለት ምን ማለት ነው ይለያል እዚህ ላይ ዓላማ ሳይል دليل ባለው ለምን عباره አረገ ይያሉ اعتراض የሚያረጋሉ የአራቱም ነገሮች ማዕና አንድ ስለሆነ ነው دليل ያለው እንላለን طيب ስለዚህ የሐርፍ ምልክት እነዚህ ናቸው አለ طيب يعني أن الحرف يتميز بعدم قبول علامات الاسم والفعل السابقة نحو هل وفي ولم فإنها لا تقبل شيئا من علامات الاسم ولا شيئا من علامات الفعل فلا يقال بهل ولا قد هل إلى آخره أو لمثال هل لي بهل للتلاتشلم ويم قد ناس قبته قد هل لبالا يتشال فتعين أن تكون حروفا فعدم قبول الكلمة العلامات السابقة علامة على حرفيتها فلذلك قال بعضهم والحرف ما ليست له علامة فقس على قولي تكون علامة أي الحرف ما ليست له علامة موجودة نلال بل علامة عدمية كما علمت والله أعلم سلزي أهون جرسنا شباب أقسام الكلام التي يتألف منها እንግዲህ እነዚህ ለከላም አቅሳም ማረጉ اعتراض እንዳለ ሆኖ اقسام الكلام التي يتالف منها ثلاثه ገና ከላም ሊገኝ ነው ያሸባብ ከላም ለመገኘት ከላም የሚገኝባቸው አቅሳሞች ሶስት ናቸው وهي الاسم والفعل والحرف الذي جاء لمعنى ولكل منها علامات ምልክት አሏቸው ለናል فعلامات الاسم الخفض والتنوين ودخول حروف الخفض والقسم عليه ومن علامات الفعل
دخول قد والسين وسوف وتاء التأنيث عليه تاء التأنيث الساكن سلازه بتقول له يهن وعلامات الحرف أو علامة الحرف عدم قبول أي من علامات الاسم ولا من علامات الفعل إيه حرف يبالال علامة عدمي نو حرف وجودي نو علامة عندت عدمي هنا الوجود عدمي كيف يكون علامة للوجود للسوق هم بفتم تنقاقرنا الزهم لا يسقوال سويه على عدم محصور كهنا يهنا البمل ምልክት አርገዋል እንደ ጅምና እንደ ሐ እንደ ኸ አርገን እንመስላለን ይላሉ ስለዚህ ከዚህ በኋላ ደግሞ ወደ ሌላ ባብ ልንገባ ነው እስካሁን ምንን አውቀናል ትናንትና አሁን እስካሁን ድረስ በቀራ ነው ከላም አረቦች ወይ ምኑሐቶች ዘንድ ከላም የሚባለው ምን እንደሆነ ምን አቅሳም እንዳሉት እነዛ አቅሳሞች ደግሞ አንዱ ካንዱ በምን እንደሚለዩ እነሱን ምልክቶች ይዘናል አሁን ደግሞ ኢዕራብ የሚባል ነገር አለ እሱን ልናይ ነው ኢንሻአላህ ባቡል ኢዕራብ ይላል ኢዕራብ የኢዕራብ ባብ ነው ይሄ ባባ ይቀራል በሁለቱም ባቢም ይቀራል ይላሉ ባይሆን ባቢ የተወሰኑ አህለ اللغة ወይም ኩፊያ በመባል ኩፊዩና የሚባሉ አሉ በእነሱ ዘንድ حرف الجر ወድቆ ስራው ይቀራል ይላሉ በእነሱ ዘንድ ባቢል ኢዕራቢል ይባል ይቻላል ይላሉ ሌላው ባበና ባቡ عندهم كلهم ይቻላል ይላሉ الإعراب هو تغيير أواخر الكلم لاختلاف العوامل الداخلة عليها لفظا أو تقديرا لا الإعراب أهون كلام اللغة واصطلاحا عند عرفنا إعرابنا من نعرفالن بابنا من نعرفالن طيب باب مالت لغة لا الباب لغة فرجة في ساتر يتوصل بها من داخل إلى خارج وعكسه قلت نوار تعرف باب مبالو في اللغة فرجة في ساتر اقر قدام مالتنا ساتر اقر قدام يالج كفتت يتوصل بها من داخل إلى خارج كزاهم كتقمت كبت واتهم تهدبت كفتت من يبالال بلغة من داخل إلى خارج أو عكسه ومن خارج إلى داخل هي من يبالال باب يبالال بلغة واصطلاحا اسم لجملة من العلم مشتملة على مسائل اشتملت على فصول أم لا باب سبال باصطلاحاتቸው ምንድን ማለት ነው اسم لجملة من العلم توسن علمዎች አሉ ለነሱ ስም ነው مجموعة مشتملة على مسائل ያቺ جملة من العلم በመሳኤል ላይ مشتملة የሆነ فصول ቢኖርም ባይኖርም فصل እያለ ቢያመጣውም ባያመጣውም والأكثر أن تكون مشتملة على الفصول غالبا باب كذا ካለህ በኋላ ምን ያመጣልህ ለውስጡ فصل እያለ فصل ያመጣል بማምጣቱ ግን ሸርጥ አይደለም አግለብይ ነው እንጂ ይላል ይሄን የባብ تعريف ይሄ ነው لغة واصطلاحا اعرابንም لغة واصطلاحا معرف ስላለብን الاعراب لغة له عدة معاني ብዙ ማዕናዎች አሉት لكن نقتصر على واحد وهو الإبانة أعرب مالت بلغة العرب من مالتنا إبانة أبرر أعرب عما في ضميره إبالا أي عما في أبانا عما في نفسه وستقالون بقلت تناقر أبرر ولا مالت أبانا سلزه أعرب إبالا إعراب مالت لغة إبانة بملون نزونا واصطلاحا سوي يعرف لنا واصطلاحا إعراب مالت من دنا على أنه معنوي لفظنا معنوي ملوتال إننا بزه السبع عرفه بتشان نقتصر حيران دائما تابن مالت الإعراب هو قالوا إعراب مبالو تغيير أواخر الكلم يا كلموችን መጨረሻቸውን መቀያየር መለዋወጡ أحيانا تكون مرفوعة وأحيانا منصوبة وأحيانا أخرى
مجرورة إيه تغيير ما يتايو نجر من البالال إعراب البالال جاء زيد نالك دعنا رأيت زيدا نالك دعنا مررت بزيد نالك يضرب نالك يضرب زيد لن يضرب زيد قدم باو من النبأ يضرب زيد لن يضرب زيد لم يضرب زيد من هنا لم يضرب يا شباب لم يضرب ما يزمهن يهنده ما هونو تغييره مقايره معناوي ነገር إعراب ይባላል በዛሂር የሚታዩት ነገሮች ደግሞ ለዛ ለተغييሩ ምን ይባላሉ ምልክቶች ግልጽና ሸባብ ታሪፉ تغيير إعراب የሚባለው መቀያየር معناوي እዚህ የምታዩት ضمዋና ፈትሐዋ ሱኩኗ ከስራዋ ምንድን ሊሆኑ علامه لذلك التغيير ስለዚህ በዚህ አርፈውታል اواخر الكلم ማለት ስናየው የከሊሙ ከሊም በመባል የተፈለገው እዚህ ላይ الاسماء المتمكنه والفعل المضارع الذي لم يتصل باخره شيء كلم ማለት እዚህ ላይ የፈለግነው يا شباب ስም ሆኖ متمكن معرب የሆኑ ስሞችና فعل المضارع ሆኖ አኺሩ ላይ ምን ያልገባበት ምንም ነገር ያልገባበት صحيح የሆነ ምንም ነገር اتصال ያላረገበት ነው ተውኪድም ሊሆን ይችላል ነው ንስዋ ሊሆን ይችላል ሌላም ደግሞ አሉ የሚገቡ እነሱ ያልገቡበት ማለት ነው ይላል ስለዚህ አዋኺሩ ሳይሆን የሚቀየረው አህዋሉ ነው አሁን ضرب زيد ስንልኮ زيد እንዳሉ ዳል ነው አሁን رايت زيدا ስንልስ ዳል ነው አይደለም مررت بزيد ምንድነው አኺሩ ዳል ተቀየረ ማኺሩ በዛ አባባል በዛሂሩ ከያዝ አኺሩን መቀያየር ነበር ያለው አኺሩን ራስን ሳይሆን የአኺሩን ጸባዩ አህዋሉ تغيير احوال اواخر الكلم طيب كلم የሚለው يا شباب حرفንም ያካትታል ብለናል الاسماء المبنيه كلم ውስጥ ትገባለች فعل مضارع ንስዋ የገባበት ሁሉ ምንም ነገር ሁሉም የገባበት ስለሚያካትት كلم የሚለው اسم جمع جنس اسم جنس جمعي ስለሆነ በخاص ነው የፈሰርነው ዘለ تغيير اواخر الكلم የሚለውን በምን ፈስረናል بالاسماء المتمكنه والفعل المضارع الذي لم يتصل بآخره شيء بمن فسرنا طيب አሁንም ገና አልጨረስንም ሐዱ لاختلاف العوامل الداخلة عليها የሚغيرው اواخر الكلمه የሚቀያየረው ለምንድነው ከተባለ لاختلاف العوامل ሰራተኞቹ ለመለያየታቸው الداخلة عليها ذات كلمه ላይ كلمه ይዘከራል تأنثها بلنا يا شباب كلمة ملون صاحب الأجرمية أنثها قلنا أبزاهنيون كلم اسم جنس جمعي سلوهنا جمع سلالة دل جمع الغالب فيه أنه يؤنث التأنثها بلنا قرآن لا يقول سنة كلمة ملون الله سبحانه وتعالى مذكر يا رجل يتنازل يحرفون الكلمة عن مواضعه من بعد مواضعه إليه يصعد الكلم تصعد على العلم إليه يصعد الكلم الطيب اسم الجنس سلهنا كم اللي يباتشو يلالو جمع الناس اسم الجنس الجمع كم اللي يباتشو مسائل وچاندنياو الجمع لا تأنيث يبزال اسم الجنس الجمع لا من يبزال تذكير يبزال طيب لفظا أو تقديرا إيه ለሁለቱም ሊመለስ ይችላል ይላሉ ለፍظን የሚለው እና አው ተቅዲራን የሚለው ተግይር ላለውም لاختلاف العوامل ላለው ለቅርቡም ልትመልሰው ትችላል የመጨረሻው ከሊም ሲቀያየር ለፍظን ሊቀየር ይችላል ወይ ተቅዲራን ሊቀየር ይችላል ወይም ዓዋሚሎች اختلاف ሲያረጉ ለፍظን ሊለያዩ ይችላሉ ዓዋሚሎቹ ተቅዲራንም ሊለያዩ ይችላሉ ይላል
مثال كتفلق جاء زيد رأيت زيدا مررت بزيد تغيير من دنا لفظي واضح جاء الفتى رأيت الفتى مررت بالفتى بالنلس تغيير من هنا تقديري هنا كذلك جاء القاضي من الزون منقص ይሄ لفظا أو تقديرا لمن ملسنه ነው ለተغيير ملسن لاختلاف كملسنው ደግሞ عاملو ለምሳሌ አሁን እስካሁን ድረስ عاملو ተለያይቷል جاء زيد فاعل ነው የሚፈልገው جاء ያለው رأيت ያለው ደግሞ مفعول ነው የሚፈልገው ሰውየው من ضرب بله ለምሳሌ من ضرب አለ من ትለዋለህ زيد من ضربت زيدا እዚህ ላይ اختلاف ያደረገው ምንድነው ተغييሩ ሳይሆን عامሎቹ ምን ሆኑ ሙቀደሮች ሆኑ من ضربت ስለ زيدا ማለት ضربت زيدا ነው አልመጣም ተቀድሮ ነሰበው من ضرب ስትል ደግሞ زيدን ወይ من جاء به زيدን لفظا أو تقديرا ودزام مملسو يتشالال إلال سلزه إعراب تغيير أواخر الكلمة لفظا أو تقديرا وده إعراب نملسنا ميمتاو النقر دمنا طيب والفعل والواو عاطفة استئنافية من الفنت شلال لي بلوان مبنية على الفتح الفعل مبتدا مرفوع بالابتداء علامة رفعه ضمة ظاهرة يعرف فعل مضارع مغير صيغة مرفوع لتجرده عن الناصب والجازم علامة رفعه ضمة ظاهرة ونائب فاعله ضمير مستتر فيه جوازا تقديره هو ضمير للمفرد المذكر الغائب في محل الرفع نائب الفاعل مبني على الفتح والجملة من الفعل ونائب الفاعل في محل الرفع خبر الفعل لا والجملة من المبتدا والخبر معطوفة فالاسم يعرف بالخفض بعد وسد عطفا ولن عاطفانات كان واويت استئنافية كان نزرو بقد الباء حرف جر مبني على الكسر قد مجرور بالباء في محل الجر مجرور بالباء مبنية على السكون الجر والمجرور متعلق بيعرف والحرف الواو عاطفة استئنافية الحرف مبتدا مع نكرة موصوفة في محل الرفع مبتدا مبني على السكون شيء بالو لن أول لا حرف نفي مبني على السكون يصلح فعل مضارع مرفوع لتجرده عن الناصب والجازم علامة رفعه ضمة ظاهرة مع ظرف منصوب على الظرفية علامة نصبه فتحة ظاهرة مع مضاف الهاء وضمير الغائب في محل الجر مضاف إليه مبني على الضم والظرف متعلق بلا يصلح دليل الاسم دليل فاعل لا يصلح فاعل والفاعل مرفوع علامة رفعه ضمة ظاهرة دليل مضاف الاسم مضاف إليه والمضاف إليه مجرور بالمضاف على الصحيح علامة جره كثرة ظاهرة والجملة من الفعل والفاعل في محل الرفع نعت لما والحرف شيء غير صالح معه دليل الاسم لن ولا الواو عاطفة لا حرف نفي مبني على السكون دليل معطوف بفاعلية وللمعطوف كن معطوف عليه تبعه بالرفع علامة رفعه ضمة ظاهرة دليل مضاف الفعل مضاف إليه مجرور بالمضاف علامة جره كثرة ظاهرة باب الإعراب باب خبر لمبتدئ محذوف تقديره هذا باب أو باب مبتدا والمبتدا مرفوع بالابتداء علامة رفعه ضمة ظاهرة وخبره محذوف تقديره هذا محله مبتدا خبر في محل الرفع مبتدا لباب الاتصال والجملة من المبتدا المقدر والخبر المذكور أو الجملة من المبتدا المذكور والخبر المقدر جملة مستأنفة لا محل لها من الإعراب باب مضاف الإعراب مضاف إليه والمضاف إليه مجرور بالمضاف على متجر كثرة ظاهرة الإعراب مبتدا هو ضمير فصل على الأصح لا محل له من الإعراب مبني على الفتح تغيير خبر تغيير مضاف أواخر مضاف إليه أواخر مضاف الكلم مضاف إليه المضاف إليه مجرور بالمضاف على متجر كثرة ظاهرة في آخره والجملة من المبتدا والخبر جملة مستأنفة لا محل لها من الإعراب لاختلاف اللام حرف جر مبني على السكون لاختلاف اللام حرف جر مبنية على الكسر اختلاف مجرور باللام علامة جره كسرة ظاهرة اختلاف مضاف العوامل مضاف إليه والمضاف إليه مجرور المضاف علامة جره كسرة ظاهرة الداخلة نعت لعوامل والنعت يتبع المنوط تبعه بالجر علامة جره كسرة ظاهرة عليها جار ومجرور متعلق بالداخلة الاختلاف يالون جار مجرور بتغيير أن تلتلنوا عليها يالون الداخلة بالو
እናንጠለጥለዋለን لفظا أو تقديرا አንዳንዶቹ منصوبان على الحال ይላሉ አንዳንዶቹ ደግሞ مفعول لفعل محذوف مفعول مطلق لفعل محذوف ብለው مفعول مصدر አድርገው የሚያርቡም አሉ አንዳንዶቹ ደግሞ موصوف ተጥሎ ለተጣለ موصوف ሲፈቶች ናቸው ብለው የሚያርቡም አሉ لفظا ማለት ነው او تقديرا በዛኛው ላይ معطوف ይሆናል ስለዚህ ኢዕራብ ማለት لغة واصطلاحا عرفنا ولا شيء واصطلاحا يعرفنا معنوي ነው በሚለው تعريف ነው لفظي ነው በሚለው አልعرفنا ይሄንን አየን ከዚህ በኋላ ወደ اقسام الاعراب ልንገባ ነው اقسام الاعراب የኢዕራብ አይነቶች አሉ اقسام الكلام ትናንት አይተናል ትናንት ስንት አይተናል ብለናል اقسام الكلام ብለን ባይሆን ቀይደናል التي يتالف منها الكلام ገና ሊገኝ እኮ ነው كلام ገና كلام ልናስገኝ ዘንዳ ከምንድነው كلام የምናስገኘው እሱን አይተናል አሁንም ኢዕራብ اقسامዎች ያሉት اقسام الاعرابን እናያለን የሚተዓረበው ልብ በሉ تغيير اواخر الكلمه ايه تغيير يغير مصدر ነው فعل الفاعل ነው غير ስለዚህ تغيير ማለት ተغير በሚለውና አውላለን የሚሏሉ የغير مصدرስ ማን ነው ከተባሉ ምን ይላሉ تغيير የغيرም የغيرም مصدሩ ማን ነው تغيير ነው ስለዚህ ችግር የለውም አንዳንድ ጊዜ ተዓሙቁ ብዙ አይጠቅም ይሄ تغيير የሚባለው የغير مصدر ነውና እነዚህ የምናርባቸው ከሊማዎች አይغيሩም ይغيራሉ እንጂ አይغيሩ ለምን تغيير ተባለ ለሚባለው تغيير بمعنى التغير ነው ይላሉ እኛ ደግሞ የغيرስ መስደር ማን ይሆናል ያው تغيير አይደለም የሚሆነው ስለዚህ ችግር የለውም لا بأس بذلك طيب واقسامه اقسام الاعراب የኢዕራብ አይነቶች አራት ናቸው አለ እንግዲህ ሙዕረብን ትይዝልኛል اسم ሆኖ متمكن حرفን ያልመሰለ مبني ያልሆነ اسم ነው ሙዕረብ የሚሆነው ወይ فعل مضارع ሆኖ لم يتصل باخره شيء ያልገባበት ነው ብለናል ሙዕረብን ሐስረና ወላው ስለዚህ እዚህ የሁለት አይነቶች የሚተዓረቡ ነገሮች የነሱ اقسام الاعرابቸው አራት ነው አሉ አንደኛ رفع የሚባል አለ ونصب ሁለተኛ نصب ነው وخفض ሶስተኛው خفض وجزم አራተኛው جزم ይባላል እነዚህ አራቱ ምን ይባላሉ انواع الاعراب ወይ اقسام الاعراب አንድ ነው انواع ቢባል اقسام ቢባል طيب እነዚህ እንግዲህ ሙዕረብ የሆኑ ነገሮች በሙሉ ቅድም ያልናቸው ከዛ አይወጡ አንድ ነገር ሙዕረብ ነው ካል اما ان يكون مرفوعا واما ان يكون منصوبا واما ان يكون مخفوضا واما ان يكون مجزوما ከዚህ በኋላ እነዛን ሁለቱን ይተዓረባሉ ያልናቸውን እንዳትረሱልኛ ሸባብ በእነሱ ላይ ሁክም ቢና የሚደረገው በሁለቱ ላይ ስለሆነ ተዓረባል ያልነው الاسماء المتمكنና فعل المضارع الذي لم يتصل باخره شيء ብለናል ድርሻ ላይ ያከፋፈሉ ነው ይሄ ሰውዬ ለነዚህ ለሁለቱ ነገሮች اقسام الاعراب عموما አራት ናቸው የሚተዓረቡ ነገሮች ደግሞ ወደ ስንት ይከፈላሉ ብለናል ሁለት ናቸው ብለናል ለነዛ ለሁለቱ እነዚህን አራቶቹን ምን ሊያረጉ ነው ያከፋፍሉ طيب فللاسماء ለስሞች አሉ المتمكن እንላለን من ذلك አሁን ካለፈው ካራቱ الرفع والنصب والخفض ولا جزم فيها الاسماء المتمكنه
أواخر الكلم بمبال عندنا يتفلقوا الصنو بلنال متمكنوش لهونو أسماءوش رفعنا نصبنا خفض الله تشوال صوست بيتشا جزم مبالوس اسم لاي عيقبا طيب وللأسماء وللأفعال من ذلك الرفع والنصب والجزم ولا خفض فيها فعل قدمني من المعربات الأسماء المتمكنة والفعل المضارعون الأفعال والجمعون مساتشو كن جمعون لا أفعال وتدقمو كنزاهم كاسالفناتشو من المذكور مالتنا من ذلك رفعنا نصب صستنا جزم خفض مبالو هيقبا سلازي درشاتشونا وقت مالتنا يا معربوتو أفعال يجمعوا حقيقة አይጀማም ነበር ምክንያቱም فعل مضارع ብቻ ነው የሚታረበው ብለናል فعلን ወደ ሶስት እንደሚከፈል ወደፊት ያመጣል ግን ድርሻ ያለው ከኢራብ ስምን የሚመስለው فعل المضارع ብቻ ስለሆነ እሱ ብቻ ነው የሚታረበው ብለዋል انما جمعه نظرا الى انواعه ثلاثي ሊሆን ይችላል ሩባዒ ሊሆን ይችላል مجرد ሊሆን ይችላል مزيد فيه ሊሆን ይችላል ያን በማየት ነው እንጂ አለዛ አንድ ነው فعل مضارع ብቻ ነው የሚታረበው ከአፍዓሉ اسماء ከሆነ ብዙ አይነት አስማዎች አሉ طيب ስለዚህ رفعنا نصب ساعات كده رفعنا نصب يشترك فيهما الاسم والفعل رفعنا نصب اسمم ላይ ይገባሉ فعلም ላይ ይገባሉ جر ከሆነ اسم ላይ ብቻ ይለያል جزم ከሆነስ فعل ላይ ብቻ ይለያል እንግዲህ ህክማ ይዘክራሉ ለምን ጀር فعل ላይ አልገባም جزم اسم ላይ ለምን አልገባም ለሚለው መልስ ሲያቀርቡ ስም ቀላል ነው ስም ቀለል ይላል مدلول واحد ነው تعريف ላይ እንደሚታወቀው ያሸባል الاسم من بلن عرفناه كلمة دلت على معنى بنفسها ولم بأحد الأزمنة الثلاثة وضع سلزه معناه من دنه فردنه بزه بكل من أجنة خفة سلاجنة يعني خفاون جر قبته يتكلم تبالا لزانه بجر جر بس ميتلجوا يلال فعل تجمو ميمراو بمندنه بلنا براسم لاي يمران እንደገና በኋላ ደግሞ على الزمن ይመራል ሲቀላል معناه مركب መሆኑ ምን ይሰጠናል خف ሲቀል جر ለሱ ብንሰጠው ምን ይሆናል زياده ثقل الى ثقل ስለዚህ جزم በሱ ተለየ ይላሉ لتعادل ثقله او ليعادل ثقله العلل النحويه አንዳንዶቹ አንቀበልም የሚሉ አሉ አንዳንዶቹ እንቀበላለን የሚሉ አሉ ከተመቸህ ወሰደው ካልተመቸህ አስለን ይሄ حكم شرعي አይደለም حكم اصطلاحي ነው وجوب የምንለው ማንኛውም ማወቅ የሚገባው ሸባብ እንዲህ ማድረግ ዋጅብ ነው የመታው ይሄ اصطلاحي حكم وجوب اصطلاحي استحباب اصطلاحي ስለዚህ በዚህ ያልላሉ والله اعلم ስለዚህ اقسام الاعرابንም አየን ስም በምን እንደሚለይ فعل በምን እንደሚለይም ሰውየው جزاه الله خيرا አሳወቁ طيب الرفع مثال اضرب زيدا والنصب نحو لن اضرب زيدا ሁለቱንም ሲነስብል اضرب فعل مرفوع ሆነ زيدا اضرب نعم اضرب زيدا اضرب فعل مرفوع يفعل مثلا وللافعال لو استنا يقبوا للاسماء الفن والنصب نحو لن اضرب زيدا والجزم نحو لم اضرب زيدا فدل ذلك على ان الرفع والنصب مشتركان بين الاسماء والافعال وان الجر خاص بالاسماء والجزم خاص بالافعال
وإنما اختص الاسم بالخفض لخفته وثقل الجر فتعادل وأيضا لكون الاسم هو الأصل في الإعراب اختص بحركة زائدة عن الفعل بخلاف الفعل في الإعراب أصله سمنه أصل السكهنا عند حركة يجمر الله أصل سلوانكم لبالي جلال ولا التنيايل طيب بخلاف الفعل لأنه ثقيل والجزم خفيف فقابل خفة الجزم ثقل الفعل فتعادل ولما قدم الكلام على الإعراب وأقسامه شرع يتكلم على علاماته طيب أهن እንግዲህ ኢዕራብ የሚባለው አንዋዑ አራት መሆኑን አወቅ ከአራት የፊዕልን ድርሻና የስምን ድርሻዎች ስምና ፊዕል የሚሻረኩባቸውን ስም የሚለይበትን ፊዕል የሚለይበትን አውቀናል مع علته ህክማውንም ዘከረን ዝም ብሎ አይደለም ከዛ በኋላ ምልክት አንድ ነገር መርፉዕ ለመሆኑ ወይም ደግሞ መንሱብ መጅሩር መጅዙም ለመሆኑ ምልክት ያስፈልጋል እነሱን ምልክቶች ደግሞ ሊናገር ምክንያቱም ኢዕራብ የሚለውን በመንደና ያረፉት ሰውየው ማዕናዊ ያርገው ስለአረፉት ምልክት ያስፈልገዋል ለፍዝ ያርገው በሚያርፉት ሰዎችም ምልክትን አብረው ይዘክራሉ ይላሉ على كل الاحوال አሁን ወደሱ ሊሄድ ነው طيب باب معرفة علامات الإعراب ይላል ባቡ እንግዲህ ካሁን በፊት አሳልፈናል ኢዕራቡን በምን እንደሚቀራ لغةን واصطلاحንም ታሪፉ ባቡ معرفة علامات الإعراب የኢዕራብ ምልክቶች አሉ የነሱን የምልክቶችን ማወቂያ ባብ ነው ይሄ ይላል للرفع 4 علامات رفع የሚባለው أقسامه 4 بلن رفع ونصب وخفض وجزم بلنا ለያራቱ ሁሉ ምልክቶች ሊያመጣል رفع የሚባለው አራት ምልክቶች አሉት አለ ከአራቱ አንዲቱ አሳለትን እንላለን ሌሎቹ እሷን ተክተው ምልክት ይሆናሉ ለረፍ እሷ አልመች ስትል ነው የሚመጡት ሌሎች አለዛ አስሉ المرفوعات ስምም ሆነ ፊዕልም ሆነ አንድ ነገር መርፉዕ ነው ካልነው በምንድነው መረፈዑ አስሉ ترفع بالضم إلا إذا لم نتمكن من الاتيان بها ضم لما تشالج ضم كالتمتج فيعدل إلى غيرها أو كم يمتو ضم لنا متى كالتشال وده الصوان وده متكون نزنا بلالن مالتنا الضمة وهي الأصل قدمها لأنها الأصل إلى ضمة من علامات الرفعنات أصلها مسوانات من وتان بتوني ميامتا والواو نيابة عن الضمة نلال الصوام واو مهلة بوتات هنالي الصوام ميامتا والالف الفم علامة الرفع لتوان تشلالي عند بوت والنون نونم علامة الرفع لتوان تشلالي سنتاغنيا አራት علامات الإعراب እንግዲህ ስንት እንደሚሆኑ እናውቃለን ከወደፊት ከመናያቸው ስለዚህ አንድ ስምም ሆነ ማንኛውም መርፉዕ ነገር መርፉዕ ለመሆኑ ምልክት ضمانات የምትሆነው አልመች ካለች ተፈضل ወደ ማን እንዘነበላለን ወደ ሌላ اما الى الواو او الى الالف او النون طيب ስለዚህ ዋውን فرع አርገን ነው የምንይዘው ከዋው በኋላ የተዘከሩትን ሶስቱ ضمايتን اصل አርገን እንይዛለን فاما الضمه የመጀመሪያይቱ فتكون علامه للرفع في 4 مواضع الضمه علامه الرفع مهونها اصل ነው ብለናል يا شباب ስለዚህ ضمه علامه الرفع ሆና ከመጣች መጠየቅ አትችልም ለምን ضمه علامه الرفع ሆና አትልም ለምን لانها اصل في بابها مرفوعاتዎች ላይ በምንድነው መረፈ ያለበት በضمه ስለሆነ መጠየቅ አትችልም ዋው ወይ አሊፍ علامه الرفع ነው ከመጣ ወይኑን ተጠይቃለህ መልሱንም ይሰጣል እዛው ጠየቅበት ቦታ ላይ ማለት ነው ምክንያቱም ከአስሉ ስለወጣ ዋውን ወይም አሊፍን ወይም ኑንን علامه الرفع ስናረግ
ኢላ አብዋብ النيابه እየገባን ስለዚህ ምን ሆኖ ነው ዋው علامه الرفع የሆነው እዚህ ላይ ብትል ወይ من الاسماء الخمسه ስለሆነ ወይ جمع المذكر السالم ስለሆነ ضمه ስለማትመች ዋው ቢንቱ ضمانات ይባላል ضمان ስስበው ضمان ስትስበው የሚወለደው ምንድነው ዋው ስለሆነ علامه الرفع ሊሆን ይችላል طيب አራት ቦታ ላይ ይላል አንደኛው ፊል እስሚል ሙፍረዲ እስመል ሙፍረድ ላይ እስመል ሙፍረድ የሚባለው እዚህ ባብ ላይ ነው ያለነው እኛ ባብ الإعراب ላይ ስለሆነ الاسم المفرد ማለት هنا مثنانا جمعنا ملحق بهما ያልሆነ ولا من الاسماء الخمسه ያልሆነ ማለት مفرد ማለት في باب الإعراب مثنام ያልሆነ جمع المذكر السالم ያልሆነ በእነሱ ملحق ያልሆነ ولا من الاسماء الخمسه ያልሆነ ስም ከሆነ علامه الرفع ምን ይሆናል ضمه يهون ربما تظهر وربما تقدر تغيير لا تعرفون اسلفنا لا شيء تغيير اواخر الكلمه لفظا او تقديرا بلنا جاء زيد بتل ايه اسم المفرد يبالال مثنى مثل አይደለ جمع المذكر السالم مثل አይደለ والحق بهما مثل አይደለ من الاسماء الخمسه مثل አይደለ جاء زيد علامه الرفع ضمه يهون وظهرت جاء موسى بتلم علامه الرفع ضمه يهون الاسم المفرد ስለሆነ لكن ضميته من هنا مقدر جاء القاضي جاء طيب ሁለተኛው وجمع التكسير جمع التكسير ማለት የሙፍረዱ ቃል የተሰበረበት ጀምዕ ማለት ነው ከስድስት ነገሮች ባንዱ ይገኛል ይላሉ على كل الاحوال مفرد لفظ ቀይሮ መጣ ጀምዕ ላይ እሱም ላይ علامه الرفع ምንድነው የሚሆነው ضم سواء قدرت او ظهرت رجل لمفرد ነው አሸባ رجال ብንለውስ ጀምዕ ሆነ ይሄ ጀማዕ المكسر ይባላል رجل ሶስት حرف ነበር رجال ላይ አራት ሆነ ራውም ተቀያየረ ሐረካዎችም ተቀያየሩ جاء الرجال جاءت الرجال አይ ጀማዕ التكسير جاء الاسرى ይሄ ጀማዕ التكسير ነው የአሲር ስለዚህ ዝላ ظهر اسرى اسارى اسارى ይባላል سواء ظهرت او قدرت ሁለተኛው ቦታ ጀማዕ التكسير ነው ይላል وجمع المؤنث السالم ሁለተኛው ወይም ሶስተኛው ضم علامه الرفع የምትሆንበት جمع المؤنث السالم ነው جمع المؤنث السالم ደግሞ ሸርጥ አይደለም ያጀብ ጀምዑ ለሙዘከርም ሊሆን ይችላል ለሙአነስም ሊሆን ይችላል ሙሳሊምም ሊሆን ይችላል ሙከሰርም ሊሆን ይችላል ما جمع بألف وتاء مزيدتين ማለት ነው የተፈለገ جاءت المسلمات بتل ولا تكون الا ظاهره جمع المؤنث السالم لاي ضميت مسلم المفردنا جمع التكسير لاي من بلانال سواء كانت ظاهره او مقدره እዚህ ላይ ግን لا تكون الا ظاهر ለምን አኺሩ ምንድነው የሚሆነው ብለናል ታእ ነው የሚሆነው ታእ ምን احرف العله አይደለች ስለዚህ እንደሌላው ሁሉ ወደ المتكلم ሲጠጋ ብቻ ነው مقدره جمع المؤنث السالم ان اضفناه الى ياء المتكلم اعراب من ይሆናል مقدر ነው የሚሆነው ይሄ ደግሞ في حاله الرفع ብቻ ሳይሆን في الاحوال الثلاثه كله ስለዚህ جمع المؤنث السالم ላይ ምንድነው ምንለው لا تكون الا ظاهره طيب የመጨረሻውና አራተኛው والفعل المضارع الذي لم يتصل باخره شيء فعل مضارع هنا ሁለተኛው من اقسام المعربات السنو ብለናል فعل المضارع ነው በመጨረሻው ምንም አልገባበትም በመጨረሻው ላይ علامه الرفع ምን ይሆናል شيء ምንለው ያሸባ ሶስት ነገሮች ያካትታል እንግዲህ አንኛው ብዙ ይሆናሉ ግን ባንዱ አድርገን ኑነን ንስዋ ያልገባበት ከሆነ ወይም ደግሞ ኑነ التوكيد واحد ኑነ التوكيد ካልገባበት فعل المضارع
لينبذن لنسفعا بالناصية إذا لا أصلا يخرج عن الإعراب نون التوكيد كجبابت فعل المضارع من دونه حكمه مبني سلمها يخرج عن الإعراب وكذلك إذا دخلت عليه نون النسوة يخرج عن باب الإعراب أي تعرب يقمنا النسوة يقمنا يضربنا بالتل مبني على السكون نميون يهي وطال كذب ليلو إذا لم يتصل بآخره شيء مالت ألف الاثنين واو الجماعة ياء المخاطبة السم مقبات اللبت ألف الاثنين كقبابت واو الجماعة كقبابت واو الجماعة للمخاطبين اللي هو نجلال للغائبين اللي هو نجلال ياء المخاطبة كقباتشبت كإعراب أيوتام معربنا لكن لا يرفع بالضم بضم ما لم يرفع حكم وديته هدان إلى الإعراب بالحروف فيما يرفع بالنون للصلاة النايوال طيب ثلاثة هون مثلاي سواء كانت ظاهرة أو مقدرة نلالن فعل المضارع هم قالناچو ነገሮች ነፃ ሆኖ ከመጣ علامة الرفع የሚሆነው ምንድነው شباب ضم سواء كانت ظاهرة أو مقدرة يضرب كالك ينصر ምንድነው የምትሆነው ظاهر يخشى يدعو ምንድነው የሚሆነው مقدر ضم مقدرة ነው ምንለው تعذر استثقالية ስለዚህ خلاصة ما قلنا في هذا علامة الرفع ضمة ستون وصوصت لاي ظاهرة أو مقدرة نلالن أرات بوتانا متهنو بلنا لجو اسم المفرد جمع التكسير الفعل المضارع الذي لم يتصل بآخره شيء أصوصت لاي سواء كانت ظاهرة أو مقدرة نلالن أرات تنيو جمع المؤنث السالم لاي لا تكون إلا ظاهرة نلالن كنايتم آخر من سلهنا ولنا لسن حكمه تعس لهنا استثقال ما ينور تعذر سلام ما ينور طيب إعراب يلسانه وأما الواو ساعات سنتون لسن طيب كنا نجلسنا كمان አመንኑን እናቆማለን ኢንሻአላህ ኪታቡ ማለቅ ነበረበት መትኑ እንኳን ቢሆን አጀሩ ማካውን በፊት ያልሰማ ወይም ያልቀራ ሰው አለ ከውስጣችሁ ነው ሁላችሁም እንደ ሸሪካ ነው ናም ያልቀራችሁ አላችሁ ስለዚህ ቢያንስ መትኑን እንኳን ሁሉም ሰው መስማት ነበረበት መትን ተቀርቶ ሁሉም ሰው መስማት ነበረበት لكن لا يسال زمان ما يومان وإما 3 أيام لا يكفي إعرابንም ተዋዋለሁ ሸርሁንም ተዋዋለሁ ግን እንደዛ ሆኖ ምን አይበቃንም ያው መትን ብለን እንሰምድደው ከተባለ باهونو ملكما እየተሸረሐ ነው باهونو ملكما طيب واما الواو فتكون علامه للرفع في موضعين واو ደግሞ علامه الرفع ከሆነች ምን ብለናል ወጣናሁን ከአስል ወተን ወደ የትሄን ወደ ብንያባ ይሄርን واويቱ ضمان ተክታ ነው ምንል فتكون علامه للرفع سنل تلقائيا نيابة عني الضمان نلال ضمان تكتا علامة الرفع تهونالي في موضعين اولت بوتاوች ቀነሰች አስል ናት ብለናል ضمايቱ አስል ስለሆነች አራት ቦታ ነበር እቺ ደግሞ እንግዲህ ይሄም እንግዲህ ያልላሉ እነሱ አንዳንድ ጊዜ መበለጥም ሊኖር ይችላል ያ ሸባብ ፈርዕ ሆኖ አስሉን ሊበልጠው ይችላል ማፊ ማኒ አስላ አምሲላዎች ያመጣሉ ብዙ ዑለሞች አሉ ሲዘከሩ መሻይኾቻቸው አይታወቁ ማለት መሻይኽ አሏቸው መሻይኽ የላቸውም ሳይሆን ግን هم فاقوهم خلاص الفوال
ስለዚህ አሁን እንደዚህ ነው ህክማ የሚያመጡት ሁለት ቦታ ላይ في جمع المذكر السالم جمع المذكر السالم የሚባል አለ እሱ ላይ علامه الرفع ትሆናለች جمع المذكر السالم باختصار ما سلم فيه بناء مفرده جمع المذكر السالم የሚባለው مفرد في حرفዎች እንዳሉ ይመጡና في حاله الرفع واوና ኑን የተጨመረበት في حالتي النصب والجر يا እና ኑን የተጨመረበት زيدون ለምሳሌ الزيدون አልክ አልተቀየረም ምን ጨመርክበት ዋውና ኑን الزيدين رايت الزيدين مررت بالزيدين بتل من ما ጨመርክበት የመጨረሻይቱ ያቺ አላ አትቆጠርም ያ ሸባብ እሷ ለታሪፍ ነው የምትመጣው እንግዲህ ዓለም ሲሰናና ሲጀማ ይራዱ ተንኪሩ ስለዚህ ለታሪፍ ትመጣል جاء الزيدون تلال علامه الرفع جاء الزيدون الرب تبال مرفوع علامه الرفع الواو نيابه عن الضم انلاله لانه من جمع المذكر السالم الذي رفعه بالواو نصبه وجره بذا وفي الاسماء الخمسه اسماء الخمسه ويما الاسماء الخمسه የሚባሉ አምስት ስሞች አሉ ወደ 6 የሚደርሱ ይሆናል እሳቸው ይሄ ሐንን አይቆጥሩም አንዳንድ ዑለሞች ስላልቆጠሩ እነሱን ተከትለው አልቆጠሩ አምስት ስሞች አሉ እነሱም علامه الرفعቸው ዋው ነው ይላሉ وهي ابوك واخوك وحموك وفوك وذو مالك وحموك ብሏል ይቻላል وحموك እንግዲህ አቡካ ካልክ ያ ሸባብ من الاسماء الخمسه ነው جاء ابوك ብትል አሁንም خبر ሆኖ መጥቷል وهي مبتدا ነው ابوك خبر مرفوع وعلامه رفعه كتباله الواو نيابه عن الضمه لانه من الاسماء الخمسه واخوك معطوف على الخبريه علامه رفعه الواو وحموك حموكي ነው የተዘከረው ይላሉ አንዳንዶቹ حم ማለት يطلق على اقارب زوج المراه ولا يطلق على اقارب زوج الرجل ይላሉ አንዳንዶቹ ለሁሉም استعمال ይደረጋል በሚሉት وحموك ልትልም ትችላለህ وفوك وذو مال فوك ማለት فموك ማለት ነው አፍ ማለት ነው فوك ማለት ይሄ ፉ ያለው من الاسماء الخمسه ነው እንግዲህ ሸርጥ አላቸው ብለናል ይሄን ኢዕራብ የሚተዓረቡበት ሸርጥ አላቸው ሳይበ ላጀሩማ አልቆጠሩትም ሸርጡን አሟልተው ነው የመሰሉት ሽሩጦቹን አራት ሸርጦች የሚባሉ ሙፍረድ መሆን ሙዳፍ መሆን ኢዳፈቱሃ ኢላ ገይሪ ያኢል ሙተከልም መሆን ሙከበራ መሆን እነዚህን ሸርጥ ያመጣሉ ሸርጡን አሟልተው ስለመሰሉ ሽሩጦቹን አልቆጠሩ ዙማሊን የገንዘብ ባለቤት ማለት ነው ስለዚህ ዋዊቱ እስንት ቦታ ሆነች فهلت جمع المذكر السالم لنا الاسماء الخمس واما الالف فتكون علامه للرفع في تثنيه الاسماء خاصه الف ደግሞ علامه الرفع የምትሆነው ሙሰና ላይ ብቻ ነው ሙሰና ማለት በሁለት የሚመራ ሸርጥ ብዙ ሸርጦች ወደ 8 አሉት እነዛን ካሟላ ሙሰና ይባላል ከነዛ አንድ ከጎደለ በሙሰና ሙልሐቅ ይባላል ሙልሐቅ بالمثنى او محمول على المثنى እሱ ላይ جاء الزيداني بتل الزيداني علامه الرفع ምንድነው የሚሆነው الف نيابه عن الضمه لانه من المثنى الذي رفعه بالالف ونصبه وجره بالياء لنا واما النون فتكون علامه للرفع في الفعل المضارع نونيت علامه الرفع مكنه فعل مضارع ላይ ነው አለ አንድ ቦታ ማለት ነው اذا اتصل به ضمير تثنيه ضمير المثنى مالتنا بتثنيه الاسماء مالتهم في مثنى الاسماء مالتنا من اطلاق المصدر واراده اسم المفعول نو بلوات في مثنى الاسماء اونم علامه التثنيه مالت علامه المثنى او ضمير جمع او ضمير المؤنثه المخاطبه ስለዚህ الزيداني يفعلان قالك الزيداني بمن يرفعل بلنا الزيداني لا علامه الرفع ምንድነው ብለናል يا شباب الالف نيابه عن الضم فعل مضارع الف الاثنين ሲገባበት علامه الرفع ምን ይሆናል ይያልን ነው الزيداني يضربان الامثله الخمسه የሚባሉት يضربان ስናረበው ምን ብለን እናረባለን فعل مضارع مرفوع لتجرده عن الناصب والجازم وعلامه رفعه النون وعلامه رفعه النون نونيቱ ምን ትሆናለች ይያልን ነው
لرفع ملكت نيابة عن الضمة لأنه من الأمثلة الخمسة التي رفعها بالنون ونصبها وجزمها بحذفها يفعلان تفعلان يفعلون تفعلون تفعلين أمس الأمثلة الخمسة بمبال التوق قالوا النزهة ونتأكسوا لاي ضمير المخاطبين أو ضمير الغائبين أو ضمير المخاطبين والمخاطبتين ضمير الغائبين أو الغائبتين كجبابت فعل وضمير المخاطبة كجبابت علامة الرفع ضمة كمهن وديت انتقال يا رجال ثبات النون ودمه نصب لا إن جزم لا يدقم وديت النون طيب سلزي لرفع سنت ملكت على بلنا كم 4 وللنصب على 5 علامات نصب ደግሞ 5 ምልክቶች አሉት አሉ 5 ሆነ ሰዓቱ طيب መተን 5 ምልክት አለው አሉ ነስብ ስለዚህ ይሄንን 5ን 4 ላይ ተጨምርልኛል ምክንያቱም ስንት እንደሆኑ ዓላማት الإعرابን ማወቅ አለብን ዓላማት الإعراب ስንት እንደሆኑ እናውቅና ኡሱሎችን ለብቻ እናወጣለን ናኢባቶችን ደግሞ ለብቻ እናወጣለን ለነስብ ስንት አለው 5 እና 4 9 على سبيل الأصالة الفتحة إلها የመጀመሪያው ዓላማተ النصب فتحة ነች ሁለተኛ والالف نيابة عن الفتحة والكسرة نيابة عنها أيضا والياء وحذف النون 5 مولو المولو فأما الفتحة فتكون علامة للنصب في 3 مواضع الفتحة تكون علامة للنصب في 3 مواضع في الاسم المفرد فقد تقدم تعرفه أسلفنا وجمع التكسير أيضا رأيت زيدا جمع التكسير رأيت الرجال والفعل المضارع لن يضرب إذا دخل عليه ناصب ولم يتصل بآخره شيء فعل المضارع ناصب قبابت عن لن يمتقالوا نواصبوች ወደፊት ከነዛ ናሲባ من النواسب ከገባበትና መጨረሻው ላይ ምንም ካልተቀጠለበት علامة النصب من يهونال فتحة طيب 3 አገኘ وأما الالف فتكون علامة للنصب في الأسماء الخمسة نحو رأيت أباك وأخاك وما أشبه ذلك ألف عند بوتان في الأسماء الخمسة عندنا مبالوت 5 መሆናቸውን አይተን 5 ቦታ እንል حكماቸውን ነው የምናየው حكماቸው በዋው ይረፈዓሉ በአሊፍ ይነሰባሉ በያ ይጀረራል አንድ ነው حكماቸው ስለዚህ እንዳንድ ነው ምን ይዛት أسماء الخمسة ላይ ألف علامة النصب تهونالي رأيت فعلنا فاعل نو أباك مفعول بمنصوب علامة نصبه الألف نلال وأما الكسرة فتكون علامة للنصب في جمع المؤنث السالم جمع المؤنث السالم لا من تهونالي تشالو علامة للنصب نيابة عن الفتحة حركة كحركة كون حرف سلا حركة نبر يتكال أهون حركة حركة متكال مالته لجمع المؤنث السالم خلق الله السماوات إن الحسنات يذهبن السيئات مجرور هذا اللي يا شبابي منصوب وعلامة النصب من هنا حكمة مذكر له حكمة انقدي وقت سلا البكان سلز جمع المؤنث السالم علامة النصب كسران هنا وأما الياء فتكون علامة للنصب بالتثنية والجمع المثنى جمع المذكر السالم لا علامة النصب هنا الياء رأيت الزيدين رأيت الزيدين مثنى جمع المذكر السالم علامة النصب من النوم هنا وأما حذف النون فيكون علامة للنصب في الأفعال التي رفعها بثبات النون قدم يالنو ضمير التثنية وضمير الجماعة وضمير ياء المخاطبة كجبابت علامة الرفع من هنا البلنا ثباتا إذا نزه جبوبت لاي ناسبا كاس جبهبت السا منصوب من هنا وبمندنه بحذف الزيدان لن يقوما أنت يا هند لن تقومي
الزيدون لن يقوموا ببال علامة النصب من دنو ميهونو حذف النون اتيانوا لرفع ملكتنا وكال مودقوا ميهونو لمندنو لنصبنا لجزم ملكت هنا الجزم على درسنا قال طيب وللخفض 3 علامات تجمر الله قدم 9 له ها نعم 12 طيب خفض ደግሞ 3 ምልክቶች አሉት አሉ الكسرة والياء والفتحة كسرة أصالة نلالن يا أن فتحا من النلنو نيابة فأما الكسرة فتكون علامة للخفض في 3 مواضع في الاسم المفرد المنصرف له اسم المفرد هنا سيابقى من الشرطة علامة الخفض كسرة لتهن من الشرطة منصرف مهنا اللبت منصرف قال هنا مفهوم المخالفة علامة الخفض كسرة ساهن مهنا فتحان مهنا وجمع التكسير المنصرف جمع التكسير هنا منصرف كهنا علامة الخفض كسرة هنا لا وجمع المؤنث السالم جمع المؤنث السالم لا يوم منصرف على لهم لأنه لا يكون إلا منصرفا جمع المؤنث السالم يا شباب من دنا يهونم منصرف جاي هون ከተጠራበት ማላ ይንصرف ሊሆን ይችላል ይላሉ አንዳንዶች ዓለም ከሆነ ጀማል ሙአነስ ሳሊምን መጥሪያ ያረከው የዛ ጊዜ ምን ይሆናል ማላ ይንصرف ሊሆን ይችላል ጀማል ሙአነስ ሳሊም አይደለም ከተጠራበት በቃ አንድ ሰው መምሪያ ለአንድ ሰው ብቻ እንዲጠቁ ወይ ለአንድ ቦታ ወይ ለአንድ ሰው እንዲመራ ተደረገ ጀማል ሙአነስ ሳሊም መሆኑ ምን ሆነ ቀረ ስለዚህ منصرف ብሎ ያልቀየደው እነዛን ሁለቱን እንደቀየደው لانه لا يكون الا منصرفا طيب واما الياء فتكون علامه للخفض في 3 مواضع يايت ደግሞ ሶስት ቦታ ላይ ምን ትሆናለህ ያሉ ለخفض ምልክት ትሆናለህ ሁሉም ላይ ኒያበተናኒ ምንድነው ምንለው الكسر في الاسماء الخمسه مررت بأبيك بالتلمسان والتثنية مررت بالزيدين والجمع الجمع المذكر السالم مررت بالزيدين نزه سوستلا يأتو نيابة عن الكسرة علامة الخفض ونالج يالو وأما الفتحة فتكون علامة للخفض في الاسم الذي لا ينصرف قالوا فتحة علامة للخفض ونالي نيابة عن الكسرة عكس جمع المذكر السالم جمع المذكر السالم لا كسرايته علامة النصب تهونالي نيابة عن الفتحة بالنبه እዚህ ላይ ደግሞ ማላ ينصرف ስም ላይ فتحة علامة الخفض تهونالي نيابة عن الكسرة لا ينصرف ማለት የማይነወልና ከስራ ማትገባበት ማለት ነው ብለው ያعرፉታል ስለዚህ اسم مفرد ሊሆን ይችላል جماعة تكسيرم ليهون يشلال يا مالا ينصرف ميهونو الصلاة مررت بأحمد مررت بأحمد كبايته حرف الجر لا تلن أحمد مجرور بالباء علامة جره فتحة منه نيابة عن الكسرة لأنه اسم غير منصرف والمانع له من الصرف علتان فرعيتان من الانتتين وهما العالمية ووزن الفعل أحمد لا وزن الفعل العالمي እንደገና ጀማዓት ተክሲር ይያልን ነው መሳጅደ ብትል መረርቱ ቢመሳጅደ ይሄ መሳጅደ ያለው علامه النصب علامه الخفض فتحه ነው የሚሆነው ኒያበተን عن الكسرة صيغه منتهى الجموع የሚባል ስላለ طيب وللخفض علامتان وللجزم علامتان ስንት ይዛናል ቅድም 12 ላይ ሁለት ሲጨምር 14 ይሆናል ከ14ቱ አራቱ ኡሱል 10 نائبات عني الأصول ناتشو بلو أسكمتوا ስለዚህ የዓላመት الرفع ضمان تيزال أصل علامة النصب لا فتحا تيزال علامة الخفض لا كسرا تيزال علامة الجزم لا سكون تيزال لأن الزهرات أصولوች ናቸው እነሱን ተከተው ለነሱ ምልክት የሚሆኑ አስሮቹ ደግሞ ምን ይሆናሉ ኒያባ عن كذا ነው የሚባለው ለጀዝም ሁለት ምልክት አለው السكون والحذف አንደኛው سكون ሁለተኛው حذف
فأما السكون فيكون علامة للجزم في الفعل المضارع الصحيح الآخر نمله فعل مضارع نو صحيح الآخر نو يمجرشوا حرفه صحيح نو ألف ويادلم ويا أدلم ويدقمو واو الهنم الصلاة جازم كجبابت علامة الجزم من النوم يهنو سكون زيد لم يضرب لم ينصر بالنل إيش لم جازمانات يضربنا ينصر الله سلقباج ينصرنا يضرب آخرات حرف صحيح سلوهنا علامة الجزم ميهونو من دنو سكون نوم ميهونو أصل نوهن لال وأما الحذف حذف مبالو متال مالتنا حذف مالتنا شو متال متالو نقرقن إلا أيه ودافت اندمنا فيكون علامة للجزم لا جزم ملكته ونالالو في الفعل المضارع المعتل الآخر فعل المضارع هنا آخر حرف من حروف العلة كهنا علامة الجزم سكن سايهون ميهونه من دنو حذف حرف العل زيد لم يدعو لم يرمي لم يخشى بالتل لم يدعو لا واو المطال يرمي لا يايت المطال يخشى لا ألف ولم يخشى إلا الله أيضا فليدعو سلزه معتل الآخر كان فعل المضارع علامة الجزم من دنهم يهنو حذف وهو المشهور إيه مشهور إنه إشكال كان بنور ليلو وفي الأفعال التي رفعها بثبات النون ولتنيا وحذف علامة الجزم ميهونبت قدم نون ستمتا علامة الرفع تهنا اللي يالناچو አምስት ፊዕሎች አሉ እነዛ ላይ ጃዚም ከተሰለጠባቸው علامة الجزم من يهونال حذف النون الزيداني لم يفعلا أنتما لم تفعلا أنتم لم تفعلوا يالك بالتل أنت يا هندو لم تفعلي بالتل لم حرف نفي وجزم وقلب مبني على السكونيات يفعلا فعل مضارع مجزوم بلم وعلامة جزمه حذف النون لالن قالوا ስለዚህ ወደፊት ደግሞ አሁን የሚታረቡት ነገሮች ለሁለት እንደሚከፈሉ ያሸባ لفظا او تقديرا ብለናል اعراب تعرف لا تغيير اواخر الكلمه لاختلاف العوامل الداخله عليها ብለን ምን ብለናል لفظا او تقديرا لفظا አሁን ወደ تغيير መመለስ እንችላለን لاختلاف العوامل ወዳለው መመለስ እንችላለን ብለናል አሁን በሳቸው ተፍሲር لفظا او تقديرا ودما لملسلن ነው تغيير ودال اعراب معربات بمولو ወደ ሁለት بحركانا بحرف ابواب النياباننا ابواب الانتن فيما يرابه تقديري ወደፊት ይመጣል نكتفي بهذا القدر والله سبحانه وتعالى اعلم وصلى الله وسلم على نبينا محمد وعلى اله